اے وی سمدے تے فجر نال ایندے جنازے دا اعلان تھیندا پیا ہوندے۔ پچھے اے وی آہدا کھڑا، میکوں ہک واری باغ اچ وڑݨ ݙیو تاکہ میں باغ اچ پیاں تے اناریں دی ٹوکری بھر گھناں۔ ایݙو اے وی روندا کھڑے، آہدے ربنا اخرجنا، اللہ ہک واری میکوں ولا فرجعنا، اللہ سوہݨیا میکوں ولا بھیڄ، میں ہفتے آلے ݙینہہ وی ٹوکری بھریساں، اتوار آلے ݙینہہ وی ٹوکری بھریساں، سوار آلے ݙینہہ وی ٹوکری بھریساں، عمل کر کے آساں، مسیتاں آباد کر کے آساں۔ فرجعنا نعمل صالحا، اللہ سوہݨیا میں چنڳے عمل کریساں۔ اللہ دے میݙا اصول ہے، جیڑھا ݙینہہ گزر ونڄے وت واپس کائنا آندا، جیڑھی زندگی گزر ونڄے او ولا کائنی آندی۔ ہیں واسطے میݙا بھرا عمل دے بغیر گزارا نہیں، عمل کیتا کر تے سارے مسئلے حل۔ حضرت انس آہدن، اللہ نے شراب حرام کر ݙتی ہے، دیر ننے لائی، جیڑھی محنت کر کے شراب بݨائی ٻیٹھے ہن تے گھڑے بھری ٻیٹھے ہن تے مٹکے فل کیتی ٻیٹھے ہن۔ حضرت انس آہدن ایویں اٹھن، لکڑ چاتی نے، گھڑے بھنݨ شروع کر ݙتے نے، شراب ویٹݨ شروع کر ݙتی نے، تے اپݨی شہادت آلی انڳل اپݨے منہ وچ پیندے ودے ہن تے الٹیاں کر کے شراباں ٻاہر ودے کڈھدے ہن۔ تے اساں ٻاہر آئے ہیں، مدینے دے ڳلیاں چ ݙٹھے سے، ایویں شراب واہندی ودی ہئی جیویں سیلاب دا پاݨی واہندا ودا ہووے، تے سارے آسمان دو ݙیکھ کے آہدے ودے ہن، اللہ گواہ تھی ونڄ، اساں تیݙی تے تیݙے نبی دی بات کوں منݨ دا حق ادا کر ݙتے سے۔ سݨݨ کوئی کمال نہیں، سݨاوݨ کوئی کمال نہیں، سمجھݨ کوئی کمال نہیں، سمجھاوݨ کوئی کمال نہیں، اصل کمال عمل کرݨ اچ۔ سݨدا ابو جہل وی ہا، سݨدا ابو لہب وی ہا، سݨدا عتبہ وی ہا، سݨدا شیبہ وی ہا، سݨدا مشرک وی ہن، لیکن عمل نہ کریندے ہن۔ حضرت عباس نبی دا سکا چاچا، سݨے سی، عمل کیتے سی، کامیاب ہو ڳئے۔ حضرت حمزہ نبی دا سکا چاچا ہئی، سݨے سی، سمجھے سی، عمل کیتے سی، کامیاب ہو ڳئے۔ ابو لہب وی نبی دا سکا چاچا، سݨیا ہس پر عمل نہیں سی کیتا، اللہ نے تباہ و برباد کر ݙتے۔ حسن آندے عمل کرݨ نال، اللہ برکتاں پیدا کریندے عمل کرݨ نال۔ قرآن ساݙا دستور ہے، نبی دی تعلیمات ساݙی زندگی دا دستور ہے۔ اللہ دے اکھیں ݙتے می، لیکن بھالݨیاں کیویں نے؟ جیویں تہاکوں میݙا رسول آکھے۔ کن ݙتے می، کنیں کولوں سݨنا کیویں؟ جیویں میݙا رسول آکھے۔ زبان ݙتی ہے، زبان کے ٻولݨا کیویں؟ جیویں میݙا رسول آکھے۔ ہتھ ݙتے می، ہتھیں دی حرکت کیویں کرݨی ہے؟ جیویں میݙا رسول آکھے۔ پیر ݙتے می، تے پیریں نال چلݨا کیویں؟ جیویں میݙا رسول آکھے۔ عقل ݙتے می، لیکن عقل دے نال سوچݨا کیویں؟ جیویں میݙا رسول آکھے۔ اولاد ݙتی ہے، اولاد دی تربیت کیویں کرݨی ہے؟ جیویں میݙا رسول آکھے۔ جسم بݨائے می، لیکن جسم تے کپڑے کیویں پاوݨن؟ جیویں میݙا رسول آکھے۔ سجدہ کیویں کرݨے؟ جیویں میݙا رسول آکھے۔ شادیاں کیویں کرݨن؟ جیویں میݙا رسول آکھے۔ جنازے کیویں پڑھݨن؟ جیویں میݙا رسول آکھے۔ تساں قدم چا کے ٹرݨا تاں تساں ہے، پیر ݙتے می، لیکن ٹرݨا اونویں ہے جیویں میݙا رسول آکھے، سمݨا اونویں ہے جیویں میݙا رسول آکھے۔ اللہ کریم نے دنیا کائنات والیاں کوں ݙسائے، سݨ کے کن چوں کڈھ نہ چھوڑی کرو، ڳالھ سݨ کے ایویں چساں نہ چاتیاں کرو، ڳالھ سݨ کے چسکے نہ چاتے کرو، ڳالھ سݨ کے وت ڳالھ تے عمل کیتا کرو۔ اللہ دے جیڑھے ویلے عمل کریسو، میݙا وعدہ ہے، عمل کرݨا تہاݙی ذمہ داری ہے، تہاݙے اتے رحمت دے پرنالے کھول ݙیوݨ میں اللہ دی۔ کہ جی آئی دنیا اچ، اوہی عمل کرݨ دی کمی۔ یعنی منے کون؟ او ٻلی چوہے کوں کھا ویندی ہئی، ٻلی چوہے کھا ویندی ہئی۔ چوہے صلاح کیتی بھئی کوئی ایہو جیہاں حربہ کروں کہ ٻلی دے آوݨ دا پتہ لڳ ونڄے۔ انہیں ول ہک چوہے صلاح ݙتی بھئی گھنٹی ڳولو، کوئی گھنٹی۔ او ٻلی دے ڳل اچ ٻدھیندے ہیں۔ او دھرکدی ہوئی جیلے ساکوں کھاوݨ آسی تے او ٹݨ ٹݨ تھیسی تے اساں نکل ویسوں۔ انہیں اے ڳالھ تاں ٹھیک ہے۔ او ول گھنٹی گھن آئے چوہے۔ ہݨ گھنٹی آئی لاتھی ہے۔ ہݨ وی ٻلی دے ڳل اچ ٻدھے کوݨ؟ جیڑھا چوہا ٻدھݨ ویندے، او کھویندے۔ او گھنٹی اتھیں رہ ڳئی۔ قرآن تے ڳیا آ، لیکن پڑھے کوݨ؟ مسجد تے ڳئی بݨ، لیکن ونڄے کوݨ؟ ہر شے دا پتہ ہے۔ او ہک بزرگ عورت ہئی، اوندا پتر ٻاہر رہندا۔ سݨو ذرا میری ڳالھ توجہ نال۔ تے او خط بھیجیندا، اوں ویلے پتہ تو خط دا دور ہا۔ ول ڈراف آہدے ہن اوکوں، ڈراف۔ پیسے بھیجݨ کوں ڈراف آہدے ہن اوکوں، ڈراف تیݙو نکے تیݙے بھیجے۔ ول او ڈراف بھیجیندا، خط دے وچ پیسے پا چھوڑیندا۔ او شودی ٻڈھڑی کلہی ہئی، او چڑجیں، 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 پیسے ہن کائنا۔ خط جیڑھے ویلے ڈاکیا ݙے ونڄے ہا، او خط کوں ایویں اکھیں نال، متھے نال، سر نال لیندی ہئی تے آہدی ہئی، واہ وے میرے پتر دا خط۔ ول ہک صندوق بݨوائی پئی ہئی لکڑ دی، اوندے وچ رکھ ݙیندی ہئی۔ کھلیندی نہ ہئی، ان پڑھ ہئی، پڑھی ہوئی کائنا ہئی۔ بس اے میرے پتر دا خط۔ لیکن خط اچ پیسے وی ہوندے ہن۔ ٻیا خط آئے، ٻیا خط آئے، ٻیا خط آئے، سارے خط رکھدی ڳئی۔ آخر شودی مر ڳئی ہے، علاج دے پیسے کائنا ہن، بکھ دے پیسے کائنا ہن۔ لوکیں آکھے ݙیکھو، ایندا پتر ڳل ہے، اماں دو خرچہ کریندی سی پیا۔ نال ہک ہمسائی عورت ہئی، اوں آکھے بھئی، ڈاکیا ایندو آندا، اے ہݨ نہیں پتہ جو کیا چکر ہے۔ ول انہیں پورے گھر دی تلاشی کیتی، ہک صندوق لبھی۔ انہیں صندوق دا او تالا تروڑیا تے صندوق کھولی، وچ خط ہن چنڳے بھلے۔ انہیں او خط کھولین تے انہیں دے وچ پیسے وی ہن۔ او سارے سر پکڑ ٻیٹھن کہ اماں اگر خط کھلیندی ونڄے ہا تے اے چڑ چڑ نہ مرے ہا، خرچہ اوکوں مل ونڄے ہا، دوا شوا وی کرے ہا، کھاوے پیوے وی ہا۔ جیڑھا رویہ اماں نے پتر دے خط نال تے چٹھی نال کیتا، میرے خیال اچ اوہو رویہ اساں اللہ سوہݨے دی چٹھی نال تے قرآن نال کیتا ہویا۔ بس چمی چٹی آیا تے رکھی آیا، چمی چٹی آیا تے رکھی آیا۔ قتل دا فیصلہ کراوݨے چاہو قرآن، جھیڑا مکاوݨے چاہو قرآن، کوئی قسم چاوݨی ہے چاہو قرآن۔ ہتھ رکھ کے آہداں سئیں میکوں قرآن، قرآن ہی میں در در تے اساں رولی ودے۔ قرآن رو رو آہیں بھریندا، در در تے ویندا تے ڳل کوئی نہ لیندا۔ ساݙے کے قرآن ہے، ساݙے کے مسجد ہے، ساݙے کے رسول پاک، حضور پاک ہن۔ ساݙے کے کیڑھی نعمت کائنی؟ اکھ ہے، کن ہن، زبان ہے، صحت ہے، اولاد ہے، عمل کائنی۔ باقی ہر شے۔ تبصرے ہن، تنقیداں ہن، تقریراں سݨدے ہیں۔ آہدے میں مولوی عبدالستار تونسوی کوں سݨدا ہاں، خدا بخش کروڑی کوں سݨدا ہاں۔ میں بڑا پراݨا بندہ ہاں، میں مولانا محمد حسین شیخوپوری رحمت اللہ علیہ کوں سݨدا ہاں۔ میں حضرت روپڑی صاحب کوں سݨدا ہاں۔ اساں شاہدہ لنڈ توں ریلوے سٹیشن توں چا آندے ہاسے تے گھوڑی تے یا ݙاچی تے ٻلہا آندے ہاسے۔ بھئی عمل دی کوئی ڳالھ آہدے، بس عمل ول حال اتھائیں کھڑے۔ زندگی گزر ڳئی کوں ساریں کوں سݨدے۔ قرآن دے 30 سپارے سݨدے، رمضان اچ پورے ختم سݨدے، شبینے اچ ساری ساری رات قرآن سݨدے، لیکن حالت اتھائیں کھڑی ہے۔ کیڑھی شے دی کمی ہے؟ عمل دی۔ میرے بزرگو، ہک نکی جئی ڳالھ ہتھیں آ ونڄے نا، اوندے اتے بندہ عمل چا کرے، تبدیلی ہے۔ امام شافعی رحمت اللہ علیہ فرمیندن، ہک قرآن پاک اچ سورت ہے جیکوں سورۃ العصر آہدن، چھوٹی جئی سورت ہے۔ والعصر ان الانسان لفی خسر الا الذین آمنوا وعملوا الصالحات وتواصوا بالحق وتواصوا بالصبر۔ امام صاحب فرمیندن، اللہ سوہݨے نے ساکوں 30 سپارے ݙتن قرآن پاک دے۔ اگر اللہ سوہݨا ایہا کلھی سورت ݙیوے ہا نا، سورۃ العصر کلھی، تے اساں اگر ایں سورت کوں سمجھوں ہا چا تے عمل چا کروں ہا، تے ساݙی نجات واسطے ایہا کلھی سورت ہی کافی ہے۔ لیکن سݨدے تے ہیں، لیکن ہم سمجھدے نہیں سے، عمل نہیں سے کریندے۔ ڳالھ ساری عمل دی۔ صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین فرمیندن، اساں حضور پاک صلی اللہ علیہ وسلم کے قرآن پاک سکھدے ہاسے، پڑھدے ہاسے، 10 آیتاں سکھدے ہاسے، 11ویں نہ سکھدے ہاسے، پہلے 10 آیتیں تے عمل کریندے ہاسے، ولا ونڄ کے 11ویں آیت سکھدے ہاسے۔ اساں ایݙو سݨیا، ایݙو کڈھ چھوڑیا۔ ہر کہیں کوں پتہ ہے بھئی دھیریں دا حق نہیں کھاوݨا۔ اساں دھیریں کوں پٹواریاں کولوں مردہ لکھوائی کھڑے۔ ہر کہیں کوں پتہ ہے بھئی جیویں پتر دا حق قرآن اچ ہے پیو دے بعد، ایویں دھی دا حق وی ہے۔ جتھاں پتر دا حق ہے، اتھاں پہلے دھی دا حق لکھیا کھڑے۔ 1/2، 1/2، علماء ایہو کجھ ہی آہدن۔ قرآن ایہو کجھ آہدے، 1/2۔ یعنی پتر the double ہے، بھئی کت کولوں ڈبل ہے؟ دھی کولوں۔ یعنی پہلے دھی منیسوں تے ول پتر the double منیسی۔ او سنگل نہ منو تے ڈبل کیویں منیندے؟ او ہر کہیں کوں پتہ ہے۔ اے وی حاجی کوں پتہ ہے کہ میں جیندیں جیڑھے 10، 10 مرلے، 5، 5 مرلے، اے کنالاں تے 2، 2 وگھے تے 4، 4 وگھے اپݨے پتریں کوں ݙتی ٻیٹھاں نا، اے وی میں ظلم کیتی ٻیٹھاں، اے وی کوں پتہ ہے۔ لیکن آہدے چلو میں جیندیں اپݨی ونڈ کر چھوڑاں، وت بعد رولا شولا نہ پووے۔ یعنی جیڑھی ونڈ اللہ سئیں بݨائی ہے، اوندے اتے رولا پوسی، جیڑھی اے ونڈ بݨائی ویندے، ایندے اچ کوئی رولا نہ پوسی۔ ہر شے دا پتہ ہے۔ اے کوڑ ہے، اے سچ ہے، ہر شے دا۔ کمی کیڑھی شے دی ہے؟ عمل دی۔ کمی کیڑھی شے دی ہے؟ اچھا، میرے ݙے ݙیو ذرا۔ فائدہ وی عمل ݙیسی۔ ٻیا کہیں شے نہ فائدہ ݙیسی۔ عمل دے بغیر کوئی گزارا نہیں۔ نبی کریم علیہ السلام ہک ݙینہوار اپݨی بیٹی تے اپݨی دھی، جنت دے عورتاں دی سردار، حسنین کریمین دی والدہ، حضرت علی رضی اللہ عنہ شیر خدا دی گھر والی، میرے نبی کریم دی دھی، سوہݨے پیغمبر دی بیٹی، جیندا ناں حضرت فاطمۃ الزہرا ہے، رضی اللہ عنہا۔ میرے نبی پاک اپݨی دھی کوں سݙی ٻیٹھے ہن تے فرمیندے ٻیٹھے ہن، میری دھی، میں اڄ تیکوں نصیحت کرینداں، ابا وی ہاں، پیغمبر وی ہاں، نبی وی ہاں، رسول وی ہاں۔ میری نصیحت ہے، ایکوں پلے چا پا۔ جی ابا جی، کیا نصیحت ہے؟ میرے سوہݨے حضور کریم نے فرمایا، میری بیٹی، اعملی، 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 اے میری دھی، میری نصیحت وی عمل کیتا کر۔ میری نصیحت ہے۔ پیو دھی کوں پیا آہدے، پیو ساری کائنات دا نواب ہے، دھی پوری جنت دے عورتیں دی نواب ہے۔ تے کیا کیتا کر؟ عمل کیتا کر۔ اے میری دھی، عمل کیتا کر۔ لا اغنی عنک من اللہ شیئا۔ میں تیرا ابا، میں تیکوں نفع نہ ݙے سڳساں۔ اے جیڑھا تیکوں نفع تھیوݨا ہے، قیامت چلݨی ہے، تیݙے عمل دی وجہ توں تھیسی۔ جیڑھا تیکوں فائدہ تھیسی، اے تیݙے عمل دی وجہ توں تھیسی۔ تیکوں اگر اللہ نے جنت ݙیوݨی ہے، تیݙے عمل دی وجہ توں ݙیوݨی ہے۔ اتھاں کوئی کہیں دے نال کائنا ہوسی، کوئی کہیں کوں نفع نہ ݙیسی، ہر کہیں کوں اپݨے عمل نے نفع ݙیوݨے۔ اللہ پاک نے دنیا دارالعمل بݨائی ہے۔ اے میری فاطمہ، توں عمل کیتا کر۔ جیویں کوئی بندہ جیڑھی شے رہاوے، اوہا شے کٹیسی، جیڑھی شے زمین اچ چھٹیسو، اوہا شے چیسو۔ اے میری دھی، توں عمل کر۔ یعنی عمل دی بات سمجھائی ڳئی ہے، عمل دی بات سمجھائی ڳئی ہے۔ جیڑھی شے سݨو، جیڑھی شے سمجھو، اوندے اتے عمل کریندے آؤ، اللہ انقلاب پیدا کر ݙیسی۔ ہک ڳالھ جو سمجھ آ ونڄے نا، اوندے اتے کیا کرݨا چاہیدا؟ ݙیکھو میݙو ذرا، کیا کرݨا چاہیدا؟ عمل ضروری ہے، عمل ضروری، ایندے بغیر گزارا کائنی۔ قرآن وی ایہو گواہی ݙیندے۔ جیڑھی بات سمجھ آوے، جیڑھی بات سمجھ آوے، کیا کرݨا ہے؟ بولو بھائی، عمل کرݨا ہے۔ اللہ تبارک و تعالیٰ نے ایہہ باتاں سمجھائن کہ جیڑھی بات قیامت دا ݙینہہ لڳا کھڑا ہوسی، اللہ تعالیٰ نے فرماوݨے، بندہ نفس و نفسی دے عالم وچ ہوسی، جسم تے لباس کائنی ہووݨا، زمین تانبے آلی کار گرم ہووݨی ہے، تے اے جیڑھا پیر ہے، اے چیندے وت رکھدے، وت چیندے وت رکھدے، وت چیندے وت رکھدے۔ نبی کریم علیہ السلام فرمیندن، اللہ فرمیسی، اڄ اتھائیں کھڑا رہ، اڄ اتھائیں کھڑا رہ، پیر ٹکا کے کے کھڑا رہ، چاوݨ دی لوڑ نہیں۔ پہلے اتھاں کھڑ تے میݙے سامݨے کجھ سوالیں دے جواب ݙے۔ اللہ دے نبی کریم فرمائے، ہک سوال اللہ اے کریسی، ݙسا تیکوں عمر ݙتی ہم، عمر کتھاں ضائع کر آئیں؟ ݙوجھا سوال اللہ اے کریسی، جوانی ݙتی ہم، جوانی کتھاں ضائع کر آئیں؟ تریجھا اللہ سوال اے کریسی، اے ݙسا تیکوں مال ݙتا ہم، تے مال کمایا کتھوں آوی، تے خرچ کتھاں کیتا آوی؟ آخری سوال اے ہوسی، اے ݙسا جیڑھا علم تیݙے کے آیا، عمل چوکھا کیتا آوی؟ جمعے سݨیا نہیں؟ جی ہا۔ تقریر سݨی آوی؟ جی ہا۔ قرآن وی سݨیا وی؟ جی ہا۔ خطبے دی کوئی ڳالھ سݨی آوی؟ جی ہا۔ ول عمل؟ اے اللہ پچھسی، اے اللہ پچھسی۔ عن عمره فيما أفناه، وعن شبابه فيما أبلاه، وعن ماله من أين اكتسبه ومن أين أنفقته، وعن علمه ماذا عمل به۔ عمل دی بات۔ ݙسا بھئی عمل کیتا وی یا نہیں؟ میں وی تہاکوں ایہو کجھ ٻیٹھا آہداں، جیڑھی شے جتھوں دین دی صحیح سݨو، اوندے اتے کیا کرو؟ ٻولو، عمل کرو۔ نبی علیہ الصلوٰۃ والسلام دے صحابی ہن، جنہاں میں پوری تقریر اچ ڳالھ عمل دی کریساں۔ حضرت ابو مرثد رضی اللہ عنہ صحابی ہن، تے زمانہ جاہلیت اچ مسلمان بݨݨ کے پہلے چوریاں ڈکیتیاں کریندے ہن۔ اڄاں مسلمان کائنا ہوئے ہن تے چوریاں ڈکیتیاں کریندے ہن۔ ول مسلمان ہو ڳئے تے چوریاں وی ختم تے ڈکیتیاں وی ختم۔ میرے نبی کریم علیہ السلام کے ٻیٹھے ہوئے ہن۔ آپ نے فرمایا، ابو مرثد، میں سݨیا اسلام کے پہلے ڈکیتیاں کریندا ہاویں۔ جی اللہ دے نبی، سانگ مریندا ہاویں۔ جی اللہ دے نبی، دیواراں ٹپ ویندا ہاویں۔ جی اللہ دے نبی۔ آپ نے فرمایا، ہݨ وی ݙا آندے یا کائنا؟ آہدے، سوہݨا ݙا آندے۔ آپ نے فرمایا، ول ایویں کر، مکے اچ لڳا ونڄ، اتھاں کافریں کے سارے مسلمان قید اچ ہن، میݙے صحابی قید اچ ہن، دیوار ٹپیں تیری مرضی، سانگ ماریں تیری مرضی، جیندے نال جیویں رلیں تیری مرضی، میݙے یاریں کوں چھڑا آ، جیڑھے اپݨے ہنر ڈکیتی واسطے استعمال کریندا ہاویں، اوہے ہنر استعمال کر تاکہ میݙے یاریں کوں چھڑا آ۔ ڳالھ تھیندی پئی عمل دی۔ ٹر پئے، ماہر تے ہا، دیوار ٹپے، اتھوں ڳئے۔ تے او اتھیں اڄاں ودا تھیا تے کہیں زنانی دی دید پئے ڳئی، عورت دی۔ او ایویں ݙٹھے تے غور نال نیڑے آ ڳئے۔ او آکھے، ابو مرثد ہیں؟ ابو مرثد ہیں؟ حضرت ابو مرثد آہدن، جی ہاں، میں ابو مرثد ہاں۔ توں کوݨ ہیں؟ او آکھے، میکوں نہیں سنڄاتا؟ میں او ہاں جیڑھی اسلام قبول کرݨ کے پہلے تیݙی دوست ہم۔ تیݙی دوست ہم، تیݙے نال میݙا تعلق ہئی اسلام کے پہلے۔ جݙاں دا توں مسلمان بݨیں، ول پھیرا ہی نہیں پاتا ہی نے، چکر وی نہیں لایا ہی نے۔ ابو مرثد، اڄ آیا ہوئیں ودیں، چلو اڄ میݙے گھر مہمان تھی، تیݙی خدمت تواضع کریندی ہاں۔ حضرت ابو مرثد آہدن، اپݨی جگہ تے کھڑی رہ، خدمت تواضع اوں ویلے تھیندی ہئی جیڑھے ویلے میݙے کے اسلام کائنا آیا۔ ہݨ اسلام آ ڳئے، ہݨ ایمان آ ڳئے، اللہ دی بات آ ڳئی ہے، اللہ دے رسول دی بات آ ڳئی ہے۔ ہݨ عمل کرݨ دے پابند ہیں، مردے مر سڳدے ہیں، لیکن جیڑھی بات اللہ تے اللہ دے نبی دی آ ونڄے، ول عمل کرݨا پوندے۔ اے عورت، اے خاتون پچھتے تھی، عورت آکھݨ لڳی ہے، میں واویلا کریساں، شور مچا ݙیساں، رولا پا ݙیساں، ہݨ تیکوں مکے والے پکڑ گھنسن تے تیکوں ڈھک ولیسن۔ آکھݨ لڳے، میکوں اے ڈھکیجݨ برداشت ہے، پر تیرو ݙیکھݨ برداشت نہیں، کیونکہ جیڑھے ویلے کلمہ پڑھیندے ول عمل کریندا۔ ڳالھ کیڑھی شے دی ہے؟ سارے میݙے بزرگ ݙسو، عمل دی۔ ہک نکی جئی ڳالھ ہووے، لیکن بندہ سݨے، اوندے اتے کیا کرے؟ اللہ دی قسم ہے، بڑی تبدیلی آسی۔ اگر کوئی بندہ موٹر سائیکلاں دا کم سکھدے، کاراں دا کم سکھدے، فریجاں دا کم سکھدے، اے سی دا کم سکھدے، الیکٹریشن ہے، الیکٹرک کم سکھدے، مستری ہے، سل کارے دا کم سکھدے، ایمان نال ݙسو، اگر اپݨے استاد دی ڳالھ نہ منیسی تے اے کامیاب تھیسی؟ تھیسی؟ ہر کوئی آکھسی بھئی کشے منیسی تاں، منیسی تے اڳتے نکلسی۔ اوئے امت دے لوگو، سݨݨ دی کوئی کمی نہیں، ہر کہیں کوں ہر شے دا پتہ ہے۔ جلسے بریلویاں دے وی ہوندن، دیوبندیاں دے وی ہوندن، ہوندن کہ نہیں ہوندے؟ علماء اہل حدیثیں دے وی ہن، دیوبند علماء وی ہن، بریلوی علماء وی ہن، شیعیں دے ذاکر وی ہن، انہاں دیاں وی محفلاں تھیندیاں۔ ہر مسلک آلے دے علماء سٹیج لیندن، سپیکر سݙویندن، انہیں اپݨے قومیں کوں، اپݨے لوگیں کوں رغبت دی، شوق دی، ذوق دی، عمل دی بات کریندن۔ لیکن کہیں نہ، اتھوں سݨی، اتھوں کڈھ سٹی۔ کیا کرݨا چاہیدا ہے؟ ٻولو یار، کیا کرݨا چاہیدا ہے؟ عمل کرݨا چاہیدا ہے۔ جیڑھے ویلے عمل آ ونڄے، ول اللہ سارے مسئلے حل کر ݙیندا رہندے۔ جیڑھے ویلے عمل آ ونڄے، اللہ سارے مسئلے حل کر ݙیندا رہندے۔ لیکن اللہ نے ایہا بات سمجھائی ہے کہ جیڑھی شے سݨو، جیڑھی شے سݨو تے جلدی سݨو تے جلدی عمل کرو۔ اے نہ ݙٹھا کرو جو رسم کیا آہدے، اے نہ ݙٹھا کرو رواج کیا آہدے، اے نہ ݙٹھا کرو جو برادری کیا آہدی ہے، اے نہ ݙٹھا کرو جو اڄاں میں جوان ہاں، اے نہ ݙٹھا کرو جو میں ٻڈھیپے اچ کیا کر سڳدا ہاں۔ عقل دے گھوڑے نہ دڑکائے کرو، اپݨے مسیتیں دے مینجیں دو نہ ݙٹھا کرو، اپݨے امامیں تے فقیریں دو نہ ݙٹھا کرو۔ اللہ قرآن کریم اچ آہدے، جیڑھی ڳالھ اللہ دے قرآن دی تہاݙے کنیں اچ آوے، جیڑھی ڳالھ میݙے حضور دی تہاݙے کنیں اچ آوے، ذرہ برابر وی دیر نہ لائی کر، فوراً عمل کر چھوڑیا کر۔ رحمت نازل کر ݙیندا رہساں، برکت نازل کر ݙیندا رہساں، عزت عطا کر ݙیندا رہساں، شہرت عطا کر ݙیندا رہساں، برکت عطا کر ݙیندا رہساں، بھرم عطا کر ݙیندا رہساں۔ قرآن میݙے دی لاج رکھ، میݙے رسول دی حدیث دی لاج رکھ، اللہ تے اللہ دے نبی دی تعلیمات دی لاج رکھ۔ اللہ دے عمل کرݨا تیری ذمہ داری ہے، انقلاب پیدا کر ݙیوݨ میں اللہ دی ذمہ داری۔ سݨݨ دی کوئی کمی کائنی، سݨاوݨ دی کوئی کمی کائنی۔ ساݙے استاد جی پیاری ہک حدیث سݨا ڳن، جیندے اچ پورا معاشرہ موجود ہے۔ اگر اساں عمل چا کروں، ٻیڑا پار ہے۔ لیکن منے کون؟ میرے ݙے دے ادھر۔ منے کون؟ نبی کریم علیہ السلام دے صحابی ہن، جنہاں دا ناں حضرت عمر رضی اللہ عنہ ہے۔ ڄاݨدے ہو عمر کوں؟ عمر پاک کوں، عمر سائیں کوں ڄاݨدے؟ شیطان کے پچھونے، تیری عمر کیا ہے؟ اوں آکھے، میݙے سامݨے عمر دا ناں نہ گھدا کرو۔ عمر ڄاݨدے ہو؟ حضرت عمر، حضرت سیدنا عمر رضی اللہ عنہ آہدن، میں ہک ݙینہوار قسم چاتی ہے، میں کہ ابے دی قسم ہے، میں اپݨے ابے دے ناں دی قسم چا کھڑاں۔ نبی کریم علیہ السلام کوں پتہ لڳے، آپ نے فرمایا، عمر، اڄ دے بعد اپݨے پیو ݙاݙے دیاں قسماں نہ چاتا کر۔ قسم پہلے تے چاوݨی نہیں چاہیدی، اگر چاوݨی وی ہووے تے اللہ دے ناں دی قسم چاوݨی چاہیدی ہے۔ لا تحلف الا باللہ، لا تحلفوا بآبائکم۔ عمر، اپݨے پیو ݙاݙے دے ناں دیاں قسماں نہیں چویاں، جݙاں وی چاتی کر اللہ دے ناں دی۔ اے تیرے سر تے سکا ککھ ہے، قسم وی ککھ دی۔ سچی سچی ݙس۔ او آہدے، جلدی جلدی ککھ ہٹا، متاں میں ککھ تھی ونڄاں۔ اے جہالت ہے، اسلام نہیں۔ تیکوں تیݙے پائے دی قسم ہے، تیکوں تیݙے پتر دی قسم ہے، تیکوں تیݙی بیوی دی قسم ہے، تیکوں تیݙے مرشد دی قسم ہے۔ اے سب غلط باتاں ہن۔ اللہ دے نبی فرمائے، عمر، ابے دے ناں دی قسم چاتی ہئی، نہ چاتی کر غیریں دے ناں دی قسم۔ اگر قسم چاوݨی وی پووے، صرف اللہ دے ناں دی چاتی کر۔ ڳالھ کیڑھی شے دی تھیندی پئی؟ میرے ݙیکھو، میں ہݨ اتھی جملہ ٻولیندا پیاں، ذرا سݨو۔ حضرت عمر رضی اللہ عنہ آہدن، میرے نبی پاک نے میکوں ہک واری روکے، بس ہک واری، ہک واری، ختم۔ کیا؟ بھئی پیو ݙاݙے دی قسم نہیں چاوݨی۔ اچھا، عمر ول کیا بݨیا؟ حضرت عمر رضی اللہ عنہ آہدن، میں ول زندگی اچ کݙاہیں بھل کے وی غیر دے ناں دی قسم نہیں چاتی۔ اچی آکھو۔ ڳالھ منیج ڳئی نا؟ منیج ڳئی نا؟ بھل کے وی میں کݙاہیں ابے دے ناں دی قسم نہیں چاتی، بھل کے وی میں کݙاہیں قوم دے ناں دی قسم نہیں چاتی، بھل کے وی، کیونکہ صحابہ دا اے طریقہ ہئی، ایمان آلے دی اے نشانی ہے۔ اللہ قرآن کریم وچ فرمیندے، مسلمان اوکوں نہیں آہدے جیڑھا اپݨی مرضی کرے، مسلمان اوکوں نہیں آہدے جیڑھا رواجیں دی چلے، مومن اوکوں نہیں آہدے جیڑھا اپݨے رسمیں دے پچھوں چلے، جیڑھا اپݨے عقل دے گھوڑے دوڑاوے، چونکہ چنانچہ اگرچہ مگرچہ کرے تے اپݨی مرضی ودا کرے تے اللہ دے دین دی مذاق ودا بݨاوے۔ اللہ پاک فرمیندے، ایمان آلے کیڑھے ہوندن، مسلمان کیڑھے ہوندن، جنتی کیڑھے ہوندن، کامیاب کیڑھے ہوندن؟ انما کان قول المؤمنین اذا دعوا الی اللہ ورسولہ لیحکم بینہم ان یقولوا سمعنا واطعنا واولئک ہم المفلحون۔ انما کان قول المؤمنین، قرآن پڑھیم۔ ایمانداریں دی اے ڳالھ ہوندی ہے، اذا دعوا الی اللہ ورسولہ، جیڑھے ویلے او سݙے ونڄن اللہ آلے پاسے یا رسول پاک آلے پاسے، لیحکم بینہم، تاکہ انہاں دے درمیان فیصلہ کیتا ونڄے۔ اللہ دے جیڑھے ویلے انہیں کوں اللہ آلے پاسے سݙو، رسول آلے پاسے سݙو، قرآن آلے پاسے سݙو، حدیث آلے پاسے سݙو، انہاں دی عادت ہوندی ہے، آہدن سمعنا واطعنا، اساں سݨ وی گھدی ہے تے من وی گھدی سے۔ ڳالھ کیڑھی شے دی تھیندی پئی؟ ٻولو، کیڑھی شے دی؟ عمل۔ جݙاں جیڑھی ڳالھ سݨے، بھاویں چھوٹی ہووے، بھاویں وݙی، تھوڑی ہووے تے بھاویں ڈھیر، کرݨا کیا چاہیدا؟ اڳلی ڳالھ سݨ۔ میرے نبی کریم علیہ السلام دے صحابی ہن، جیندا ناں حضرت انس رضی اللہ عنہ ہے، جنہاں نے نبی پاک دی خدمت کیتی ہوئی ہے۔ آہدن میرے گھر چند صحابہ ٻیٹھے ہن تے اساں ٻیٹھے ہاسے، شراب بݨیندے ٻیٹھے ہاسے، گھڑے بھری ٻیٹھے ہاسے، شراب اڄاں حرام کائنا تھئی ہئی، مٹکے بھری ٻیٹھے ہاسے، بݨیندے ٻیٹھے ہاسے تے پیندے ٻیٹھے ہاسے تے گپ وی لائی ٻیٹھے ہاسے، باتاں وی کریندے ٻیٹھے ہاسے۔ حضرت انس آہدن اچانک ایویں ٻاہر کے آواز آئی ہے، اعلان ودا تھیندا ہئی۔ میکوں دوستیں آکھے انس ٻاہر پتہ کر، چکر لا جو کیا رولا ہے۔ حضرت انس آہدن آیا، میں ݙٹھے حضرت بلال رضی اللہ عنہ اعلان ودے کریندے ہن۔ سݨدے ٻیٹھے ہو؟ کیڑھی شے دی ڳالھ؟ کون اعلان ودے کریندے ہن؟ حضرت بلال۔ اعلان کیڑھی شے دا ہے؟ حضرت انس آہدن او اعلان ہے، ایݙوں دروازہ کھڑکاویا تے آکھیا، یا ایھا الناس حرم الخمر، لوگو، شراب حرام ہو ڳئی ہے۔ تھوڑا جیہاں غور کرائے یار، میرو ݙکھائے ذرا۔ حضرت انس آہدن میں اندر آیا، انہیں پچھے کون آہی تے کیا اعلان ہے؟ حضرت انس آہدن شراب حرام کر ݙتی ڳئی ہے۔ تے حضرت بلال اعلان ودے کرن تے قرآن دی آیت ودے پڑھدن، حرام ہے شراب۔ ساکوں کوئی بندہ آکھے، اساں آہدے چلو، ایہا سگریٹ دی ڈبی جیڑھی گھدی سے، ایہا مکا گھنوں، ول نہ پیسوں۔ کیویں؟ وے سود حرام ہے، آہدے مولوی صاحب تیری ڳالھ ٹھیک ہے، لیکن ہݨ جیڑھا گھدی کھڑے ہیں، اے تاں ݙیوں وت اڳتے خیال کریسوں۔ بندہ اونویں لالچی ہوندے۔ او آہدن ہک بندے دا اناریں دا باغ ہا، ہک باغ ہا، اوندے نال ٻیا ہا، اوندے نال ٻیا ہا، اوندے نال ٻیا ہا، اوندے نال ٻیا ہا، ڈھیر سارے باغ۔ اوں آفر ݙتی ہے بھئی ٹوکری چاؤ، اناریں دے باغ اچ پئے ونڄو، تے جتھوں دل آہدی وے ٹوکری بھرو۔ میݙے سارے باغ حاضر ہن، بھاویں سارا باغ ہی چݨ ونڄو۔ لیکن اے ہے کہ میݙی شرط ہے، جیڑھا اڳتے نکل ویسی نا، اوکوں ول پچھلے باغ اچ کائنا آوݨ ݙیساں۔ ہک بندے آکھیس ٹھیک ہے، میکوں ݙیو ٹوکری، میں بھرینداں۔ او پہلے باغ اچ وڑیے، پھل تروڑین سی، چیک کیتن سی، مٹھے ہن۔ بندہ لالچی ہوندے، آکھیس ہو سڳدے اڳلا باغ ایں کیں زیادہ مٹھا ہووے۔ اڳلے باغ اچ وڑیے، ٹوکری خالی چاتی ودا۔ او باغ چیک کیتے سی، او پہلے کے زیادہ مٹھا۔ وت آکھے سی، ہو سڳدا ہے اڳلا زیادہ مٹھا ہو۔ تریجھے باغ اچ وڑیے، او پہلے کے زیادہ مٹھا۔ آکھے سی، ہو سڳدے اڳلا مٹھا ہووے۔ ایویں کرینجے کرینجے، ہو سڳدے اڳلا مٹھا ہووے، ہو سڳدے اڳلا مٹھا ہووے۔ آخری باغ اچ کھڑا، اوکوں نہ پتہ نا بھئی اڳوں باغ کائنی۔ آخری باغ اچ کھڑا تے چکھے سی، ایسے ہو سڳدے اڳلا باغ مٹھا ہووے، تے ٻاہر جو نکھتے اڳوں باغ ہی کائنا۔ پچھتے منہ کر کے آہدے مالک کوں، میکوں ہک واری ولا بھیڄیندیں؟ اوں آکھے، نہ، اے میݙا اصول ہی کائنی۔ اللہ پاک نے دنیا کوں باغیں آلی کار بݨائے۔ اللہ آہدے تیݙا ہفتے دا ݙینہہ تیݙے واسطے باغ ہے، ایندے اندر چنڳے چنڳے پھل تروڑ کے اپݨے عمل دی ٹوکری بھر گھن۔ اے آہدے کائنا، چلو ہفتہ تے گزر ڳئے، کل کولوں نمازاں پڑھساں، کل وت نصیب نہیں سی ہوندی۔ آہدے اڄ عادت گزر ڳئے، چلو کل کے نمازاں پڑھساں۔ ہک ݙینہہ ایہو جیہاں آندے، جیویں باغات دے ٻاہر نکھتا کھڑا تے اڳوں باغ کائنا ہن، ایویں اے وی سمدے تے فجر نال ایندے جنازے دا اعلان تھیندا پیا ہوندے۔ پچھے اے وی آہدا کھڑا، میکوں ہک واری باغ اچ وڑݨ ݙیو تاکہ میں باغ اچ پیاں تے اناریں دی ٹوکری بھر گھناں۔ ایݙو اے وی روندا کھڑے، آہدے ربنا اخرجنا، اللہ ہک واری میکوں ولا فارجعنا، اللہ سوہݨیا میکوں ولا بھیڄ، میں ہفتے آلے ݙینہہ وی ٹوکری بھریساں، اتوار آلے ݙینہہ وی ٹوکری بھریساں، سوار آلے ݙینہہ وی ٹوکری بھریساں، عمل کر کے آساں، مسیتاں آباد کر کے آساں۔ فارجعنا نعمل صالحا، اللہ سوہݨیا میں چنڳے عمل کریساں۔ اللہ آہدے میݙا اصول ہے، جیڑھا ݙینہہ گزر ونڄے وت واپس کائنا آندا، جیڑھی زندگی گزر ونڄے او ولا کائنی آندی۔ ہیں واسطے میݙا بھرا عمل دے بغیر گزارا نہیں، عمل کیتا کر تے سارے مسئلے حل۔ حضرت انس آہدن، اللہ نے شراب حرام کر ݙتی ہے، دیر ننے لائی، جیڑھی محنت کر کے شراب بݨائی ٻیٹھے ہن تے گھڑے بھری ٻیٹھے ہن تے مٹکے فل کیتی ٻیٹھے ہن۔ حضرت انس آہدن ایویں اٹھن، لکڑ چاتی نے، گھڑے بھنݨ شروع کر ݙتے نے، شراب ویٹݨ شروع کر ݙتی نے، تے اپݨی شہادت آلی انڳل اپݨے منہ وچ پیندے ودے ہن تے الٹیاں کر کے شراباں ٻاہر ودے کڈھدے ہن۔ تے اساں ٻاہر آئے ہیں، مدینے دے ڳلیاں چ ݙٹھے سے، ایویں شراب واہندی ودی ہئی جیویں سیلاب دا پاݨی واہندا ودا ہووے۔ تے سارے آسمان دو ݙیکھ کے آہدے ودے ہن، اللہ گواہ تھی ونڄ، اساں تیݙی تے تیݙے نبی دی بات کوں منݨ دا حق ادا کر ݙتے سے۔ سݨݨ کوئی کمال نہیں، سݨاوݨ کوئی کمال نہیں، سمجھݨ کوئی کمال نہیں، سمجھاوݨ کوئی کمال نہیں، اصل کمال عمل کرݨ اچ۔ سݨدا ابو جہل وی ہا، سݨدا ابو لہب وی ہا، سݨدا عتبہ وی ہا، سݨدا شیبہ وی ہا، سݨدا مشرک وی ہن، لیکن عمل نہ کریندے ہن۔ حضرت عباس نبی دا سکا چاچا، سݨے سی، عمل کیتے سی، کامیاب ہو ڳئے۔ حضرت حمزہ نبی دا سکا چاچا ہئی، سݨے سی، سمجھے سی، عمل کیتے سی، کامیاب ہو ڳئے۔ ابو لہب وی نبی دا سکا چاچا، سݨیا ہس پر عمل نہیں سی کیتا، اللہ نے تباہ و برباد کر ݙتے۔ حسن آندے عمل کرݨ نال، اللہ برکتاں پیدا کریندے عمل کرݨ نال۔ قرآن ساݙا دستور ہے، نبی دی تعلیمات ساݙی زندگی دا دستور ہے۔ اللہ آہدے اکھیں ݙتے می، لیکن بھالݨیاں کیویں جیویں تہاکوں میݙا رسول آکھے، کن ݙتے می، کنیں کولوں سݨنا کیویں جیویں میݙا رسول آکھے، زبان ݙتی ہے، زبان کے ٻولݨا کیویں جیویں میݙا رسول آکھے، ہتھ ݙتے می، ہتھیں دی حرکت کیویں کرݨی ہے جیویں میݙا رسول آکھے، پیر ݙتے می تے پیریں نال چلݨا کیویں جیویں میݙا رسول آکھے، عقل ݙتے می لیکن عقل دے نال سوچݨا کیویں جیویں میݙا رسول آکھے، اولاد ݙتی ہے، اولاد دی تربیت کیویں کرݨی ہے جیویں میݙا رسول آکھے، جسم بݨائے می لیکن جسم تے کپڑے کیویں پاوݨن جیویں میݙا رسول آکھے، سجدہ کیویں کرݨے جیویں میݙا رسول آکھے، شادیاں کیویں کرݨن جیویں میݙا رسول آکھے، جنازے کیویں پڑھݨن جیویں میݙا رسول آکھے۔ تساں قدم چا کے ٹرݨا تاں تساں ہے، پیر ݙتے می، لیکن ٹرݨا اونویں ہے جیویں میݙا رسول آکھے، سمݨا اونویں ہے جیویں میݙا رسول آکھے۔ اللہ کریم نے دنیا کائنات والیاں کوں ݙسائے، سݨ کے کن وچوں کڈھ نہ چھوڑی کرو، ڳالھ سݨ کے ایویں چساں نہ چاتیاں کرو، ڳالھ سݨ کے چسکے نہ چاتے کرو، ڳالھ سݨ کے وت ڳالھ تے عمل کیتا کرو۔ اللہ دے جیڑھے ویلے عمل کریسو، میݙا وعدہ ہے، عمل کرݨا تہاݙی ذمہ داری ہے، تہاݙے اتے رحمت دے پرنالے کھول ݙیوݨ میں اللہ دی ذمہ داری۔ نعرۂ تکبیر، عظمت مصطفیٰ، شان صحابہ، مولانا قاری یاسین حیدر صاحب۔ جیڑھی ڳالھ دین دی آوے، کیا کرݨے؟ زبان کوں سی ݙیوݨے، بس اے ڳالھ اتھوں ختم۔ جوان سونے دی مندری پاتی ودا، نبی سئیں فرمائے، انزعها، لہا سٹ، مرد تے سونا حرام ہے، عورت پا سڳدی ہے، مرد نہیں پا سڳدا۔ ایویں لہائی اس، سٹ گھتی اس، انزعها، لہا سٹ۔ آہدن بڑا عرصہ اتھاں پئی رہ ڳئی انگوٹھی، کہیں نہیں چاتی۔ ایکوں جو آکھے نے، چلو چا چا، تیݙے اتے حرام ہے، تیݙی گھر والی تے استعمال کر سڳدی ہے۔ پتہ کیا آکھیس؟ اوں آکھیا، ایہا ڳالھ میݙا سوہݨا حضور پاک ہی تے میکوں فرما سڳدا ہا۔ جیندے بارے سوہݨے فرمائے، لہا سٹ، اوکوں میں چا کے جیب اچ پاواں، میݙا ضمیر گوارا نہیں کریندا۔ تے میکوں خطرہ ہے کتھائیں میݙا ایمان ضائع نہ تھی۔ اساں اپݨی مرضی ہیں مسلمان، مرضی اپݨی، شرم نہیں آندا؟ یا تاں کلمہ نہ پڑھو، یہودی، عیسائی، کافر، ہندو چنڳے ہاسے۔ کلمہ میݙے رسول دا پڑھدے ہو تے ڳالھ نیوے منیندے۔ کتنا وݙا ارمان تھیندے یار، آکھݨ نیوے منیندے یار۔ شادیاں اپݨی مرضی دیاں، فوتگیاں اپݨی مرضی دیاں، جنازے اپݨی مرضی دے۔ اللہ دے پاک پیغمبر نے ایہا تعلیم ݙتی ہے جو عمل کیتا کرو، عمل کیتا کرو، جیڑھی بات آوے فوراً عمل کیتا کرو۔ حضرت عمر دی ہک ٻی بات صحیح بخاری اچ ہے۔ حضرت عمر منبر تے کھڑے ہن، خطبہ ݙیندے کھڑے ہن، تے کوئی بندہ مجمع دے وچوں کھڑا تھی کھڑے تے تبصرے کرݨ لڳ ڳئے، تنقیداں کرݨ لڳ ڳئے، اعتراض کرݨ لڳ ڳئے۔ حضرت حر بن قیس آہدن، میں نال ٻیٹھا ہامی۔ حر بن قیس آہدن، میں نال ٻیٹھا ہامی، میں اتے ݙٹھے، عمر پاک دا چہرہ رتا لال تھی ڳئے۔ میکوں ݙر آ، اے جیڑھا تبصرے کھڑا کریندا، ایکوں پکڑ کے کوڑے نہ مارن۔ میں ݙر ڳیا۔ تے ݙیکھو میݙے ادھر، آہدن، میں تھوڑا نیڑے ڳیاں، اچا اچا قرآن دی ہک آیت پڑھݨ پئے ڳیاں، تاکہ عمر سئیں دے کنیں تک وی آواز ونڄے، جیندے اندر اللہ آہدے، غصہ نہ کیتا کرو، معاف کر ݙتا کرو۔ آہدن، حضرت عمر جلالی طبیعت دے ہن، غصہ کیتی کھڑے ہن، تے میں نال ڳیاں، تے میں نال ونڄ کے اچا اچا پڑھݨ پئے ڳیاں، خذ العفو وأمر بالعرف وأعرض عن الجاهلين۔ او میرے بندیو، معافی پکڑی کرو تے معاف کر ݙتا کرو، نیکی دا لوگیں کوں حکم ݙتا کرو تے جہلیں کوں اعراض کیتا کرو۔ حضرت حر بن قیس آہدن، اڄاں میں آیت کریمہ مکائی کائنائی، اڄاں میں آیت مکائی کائنائی، ایویں لڳدا ہا جیویں حضرت عمر نے غصہ کیتا ہی نہ ہووے۔ قرآن آندا ڳئے، غصہ مٹدا ڳئے، فوراً عمل تھیندا ڳئے۔ عمل سے زندگی بنتی ہے، جنت بھی جہنم بھی۔ یہ خاکی اپنی فطرت میں نہ نوری ہے نہ ناری۔ اگر جنت میں جانے کا ارادہ ہو تمامی کا، گلے میں پہن لو کرتا محمد کی غلامی کا۔ ادھر فرمان محمد ہو، ادھر گردن جھکائی ہو۔ ڳالھ کیڑھی شے دی پئی تھیندی ہے؟ بولو بھائی۔ شراب والی آیت آئی ہے، شراب چھٹ ڳئی۔ غصے ختم کرݨی آلی آیت آئی ہے، غصہ ختم تھی۔ جیڑھے ویلے جیڑھی ڳالھ آئی ہے، ختم۔ توجہ ہے انشاءاللہ۔ ڳالھ کیڑھی شے دی ہے؟ حضرت اماں عائشہ تے الزام لاوݨ آلے الزام لایا یا نہیں؟ ٻولو، میں مختصر کرݨا پیاں بات۔ نبی سئیں ݙکھے، ابوبکر صدیق ݙکھا۔ اے تے انہاں کے پچھا کرنا جنہاں دی دھی بھیݨ دے بارے اساں تبصرے کرݨے۔ سکول جو کوئی ویندی پئی ہووے نا بی بی، اوندے راہ اچ ٻیٹھا ہوا تے ݙو چار بندیاں دے ذمے لایا، ݙسیں ساکوں ایݙو کیویں ٹپدی ہے، کیݙو ویندی ہے، کیویں ویندی ہے، ٹردی کیویں ہے۔ لا حول ولا قوۃ الا باللہ۔ ٻئے دی دھی بھیݨ کوں خراب کرݨ دے علاوہ ٻیا کوئی دھندا کائنی۔ ہوٹلاں، منجے، چوک بھریے پئن انہیں واہیات قسم دے لوگاں۔ عزت دار ہے او بیچاری، پردہ کر کے حیا نال اپݨی تعلیم والے پاسے ویندی پئی ہے، شریف اوندا پیو ماء ہے۔ تے انہیں بے وقوفیں پتہ کیا کیتا؟ انہیں اپݨی مذاق بݨائی ہوئی، جیویں اکھیجے انہاں دی دھی بھیݨ نہ ہووے۔ عمل دی بات۔ حضرت صدیق اکبر ݙکھی ہن، بعد اچ پتہ لڳے فلانا جیڑھا بندہ ہے نا، او وی الزام لاوݨ آلیاں اچ نال ہا۔ اوندا ناں ہا مسطح بن اثاثہ۔ بندہ غریب ہئی تے صدیق اکبر دا قریبی رشتہ دار ہئی، سکا ہئی، او وی نال ہا انہاں دے۔ تے اڳلی حالت سݨو، غریب اے جیڑھا ہا، حضرت ابوبکر صدیق کوں گھر دے مہینے دا راشن وی ݙیندے ہن۔ راشن وی صدیق اکبر ݙیندے ہن، ہئی وی قریبی رشتہ دار۔ تے دھی تے الزام لاوݨ آلیاں وچ وی شامل ہا۔ ہݨ ݙیہدے ہو نا، میں ڳالھ کیڑھی شے دی کریندا پیاں؟ عمل دی۔ حضرت صدیق اکبر آہدن، میں بڑا ݙکھی ہاں، میں قسم چیناں۔ کیا چیناں؟ میں قسم چیناں، پیو ماء دا دل نہ ݙکھایا کر۔ کہیں دی دھی پرنیج آوے نا تہاݙے گھر، اوکوں نونہہ بعد سمجھا کر، دھی پہلے سمجھا کر۔ مال دے پھوشیں تے، تے گھا تے، تے روز چاٹاں تے کٹݨا، لحاظ کیتا کرو۔ اے انہاں کنے پچھا کرو جنہاں دے پیو ماء دے در تے انہاں دیاں دھیریں روندیاں ہویاں آندین۔ تہاکوں حیا نہیں آندی؟ بیوی ہے، بادشاہ ہے گھر دی، اوندا حق ہے۔ ٹھیک ہے، ٻی قوم دی ہے، ٹھیک ہے، غریب ہے، تیݙا حق ہے توں اوکوں عزت ݙے تاکہ او تیݙی عزت کرے۔ بیوی دا وی حق ہے۔ جیݙو آیا بس متھے تے وٹ پاتی آیا تے کاوڑ کیتی آیا تے غصہ کیتی آیا، ماری کٹی پنی آیا۔ اوئے او وی کہیں دی ڄائی ہے اوئے۔ اوں پیو دے دل تے کیا گزرسی جئیں پال پوس کے ہتھ پکڑ کے تیݙے بسترے تے لٹا ݙتی ہے، ݙس ٻیا کیا کرے؟ ولا وی اوکوں چاٹاں مرن۔ بیوی ہے تیݙی، تیݙی عزت ہے اوئے، تیݙی عزت ہے۔ اپݨی عزت کوں خراب کرݨ نہیں، اپݨی عزت دے، اپݨی بھیݨیں دے اڳوں ٻہہ کے گلے کرݨ نہیں، اپݨے بھراویں دے اڳوں ٻہہ کے اپݨی گھر والی جیڑھی تیݙی جتی جوڑ ݙیوے، جیڑھی تیݙے کپڑے دھو کے استری کر ݙیوے، ظالم ہاں، اپݨے بھراویں دے اڳوں اپݨی ذال دے گلے کر کے تیݙا ضمیر تیکوں ملامت نہیں کریندا؟ اپݨے رشتہ داریں اچ ٻہہ کے اپݨی عزت کوں خراب کریندیں۔ جیڑھی چلھ تے ٻہندیں، اتھائیں اپݨی ذال کوں گندا تے کوجھا کر ٻہندیں۔ اے صرف تیݙی بیوی بݨ کے نہیں آئی، اے تیݙی عزت بݨ کے وی آئی ہے۔ شریعت آہدی ہے، ہݨ آ ڳئی توں کہیں جوان دے نکاح اچ۔ پہلے تیݙے اتے فرض ہا پیو ماء دی اطاعت کریں ہا، ہݨ پیو ماء بعد اچ، پہلے تیݙا گھر آلا۔ لیکن گھر والے دی حالت ہے، ایندے وچ تے ڈنگر وچ کوئی فرق ہی کائنی۔ جیلے ݙیکھو ڈانگاں کڈھی ودے، ٻاہر ایکوں الاوݨ کوئی نہیں ݙیندا، جیندے اڳوں الاوے اوندیاں واچھاں چیر گھتن۔ گھر آوے تے ذال کوں کٹی ودا ہوندا۔ اوئے لوکیں دیاں دھیریں بھیݨیں ہن، تیݙے گھر دی رونق آ کے بݨین، عزت آ کے بݨین، تے توں انہاں کوں بے عزتا کریں، گندا کریں، کوجھا کریں۔ پچھے انہاں کوں اماں دا پیار یاد آندے، پیو دا پیار یاد آندے، او اپݨے بھراویں دے پیار کوں چھوڑ کے آیاں ٻیٹھیاں ہوندین۔ جے انہاں دی آہ نکل ڳئی تاں تیݙا تخت اللہ چا چھوڑیسی۔ یاد کریں۔ حضرت ابوبکر صدیق رضی اللہ عنہ آہدن، ݙکھی آ نا، آہدن میں اڄ دے بعد ایکوں یار میں ٹکر پاݨی نہ، تعاون نہ کریساں ایندے نال، ایں میکوں تکلیف ݙتی۔ میݙی دھی دے بارے ڳالھیں میں نہ ݙیساں۔ کیا چاتی ایس؟ قسم۔ ڳالھ کیندی تھیندی پئی؟ ایݙے ݙیکھو۔ نبی کریم علیہ السلام ایویں ٻیٹھے ہوئے ہن۔ دل نال سݨا ذرا۔ اللہ پاک نے قرآن کریم دی آیت کریمہ نازل کیتی۔ اللہ نے فرمایا، میرے نبی، ابوبکر صدیق کوں سݙو، میں اللہ ابوبکر نال ڳالھ کرݨا چاہنداں۔ آ ڳئے صدیق، سݨاؤ ایکوں قرآن دی آیت۔ آیت اچ پتہ کیا ہا؟ آیت اچ اے آہی، اے میرے ابوبکر، میں اللہ آہدا پیاں کہ اگر تیݙے کے غلطی تھیوے توں ݙسا، کیا تیکوں اللہ معاف کرے یا نہ کرے؟ حضرت صدیق نے فوراً آکھ پئن، بلٰی، کیوں نہ، میݙا دل آہدے میݙے کے غلطی ہووے، میکوں میݙا اللہ معاف کر ݙیوے۔ اللہ نے فرمایا، میݙا ابوبکر، میں اللہ تیکوں سنیہا پیا ݙیواں، میں اللہ تیکوں آہدا پیاں، قسم تروڑ ݙے، قسم دا جیڑھا کفارہ ہے، او کفارہ ݙے چا، تے ایندے نال تعاون وی کیتا کر، تے ایکوں معاف وی کر ݙے۔ اے میرا یار ابوبکر آ، ذرا سینے تے بھاری پتھر رکھ چا، دلیری کر چا تے تعاون جاری کر۔ تے حضرت ابوبکر صدیق، تیݙے ہتھ دا ݙتا ہویا صدقہ میں اللہ کوں بڑا پیارا لڳدے۔ میݙا دل آہدے میں عرشاں تے ݙیکھاں جو توں صدقے ݙیندا رہویں۔ ابوبکر ایکوں ݙیندا رہے، میں ڄاݨاں میݙا کم ڄاݨے۔ حضرت ابوبکر نے ایں نہیں آکھیا، سٹی تھک ول نہیں چویندی۔ آہدے رہندے ہیں نا؟ نہ بابا نہ، ہݨ ڳالھ تھی ڳئی ہے، بھاویں جیکوں گھنو مار گھتو۔ نہ بابا نہ۔ ڳالھ کیڑھی شے دی ہے؟ ٻولو۔ قرآن دی آیت آئی ہے۔ حضرت صدیق اکبر آہدن، میرے نبی، اللہ سئیں کوں گواہ بݨاؤ، میں قسم تروڑیندا پیاں، کفارہ ہی ݙیساں تے میں مسطح نال تعاون وی کریساں۔ کیا کریساں؟ ولا يأتل أولو الفضل منكم والسعة۔ اللہ کریم نے فرمایا، عمل کیتا کرو، جویں ابوبکر کر ڳئن، جویں عمر کر ڳئن، جویں صحابہ کر ڳئن۔ آسمان دے تلے عزت ہوندی ہے جیڑھا عمل کرے۔ آخری بات آئی، ذرا میݙو توجہ کر۔ میرے نبی سئیں اپݨے گھر وچ ٻیٹھے ہوئے ہن تے نال انصاریاں دیاں عورتاں وی ٻیٹھیاں ہن تے کہیں دروازہ کھڑکائے۔ میرے نبی سئیں فرمائے، کون؟ آہدن، میں عمر آیا کھڑاں۔ عمر دے ناں گھنݨ دی دیر ہئی، عورتاں بھڄ ڳئن۔ دروازہ کھل ڳئے، میرے نبی سئیں مسکراندے ٻیٹھے ہن، کھلدے ٻیٹھے ہن۔ حضرت عمر آہدن، سوہݨا شالا کھلدے رہو ہمیشہ، خیر تے ہے کھلدے ٻیٹھے ہو۔ آپ نے فرمایا، عمر، جیڑھے ویلے تیرا ناں آئے، عورتاں بھڄ ڳئن، درک ڳئن، نس ڳئن، ݙر ڳئن تہاݙے۔ اتھاں جملے سݨی ذرا۔ حضرت عمر آہدن، تہاݙے کے نہیں ݙریاں، میݙے کے ݙر ڳئن، اے کملیاں ہن۔ نبی علیہ السلام فرمایا، عمر، انہیں عورتیں دا کوئی قصور نہیں، تیکوں اللہ نے اے جیݙا وݙا رعب ݙتے، جیڑھی ڳلی وچوں ویندا پیا ہوویں، تیری ڳلی دے پیریں دی ٹھاپ سݨ کے شیطان وی بھڄ ویندے۔ انہیں عورتیں دا کیا قصور ہے؟ حضرت عمر آہدن، اللہ دے نبی، اگر میرے دل دی ڳالھ سݨدے ہو، میرا دل آہدے انہیں بیبیاں کوں آکھو پردہ کیتا کرن، اڄ دے بعد اپݨا چہرہ لکایا کرن، تے اڄ دے بعد اپݨے اکھیں دے نال غیر محرم جوانیں کوں نہ ݙٹھا کرن۔ اللہ دے نبی پاک نے فرمایا، عمر، میں حلال کوں حرام نہیں کر سڳدا، حرام کوں حلال نہیں کر سڳدا۔ اے اللہ دا مسئلہ ہے، اے میݙا مسئلہ نہیں۔ اللہ وحی بھیجیسی تے میں سݨیساں، میں اپݨی مرضی نال شریعت نہیں بݨا سڳدا۔ حضرت عمر ٻیٹھے ہن، اللہ دے نبی پاک وی ٻیٹھے ہن۔ تھوڑی دیر دے بعد حضرت جبریل آ ڳئے، اللہ دے قرآن دی آیت چاتی ودے ہن تے حضرت جبریل آہدن، اللہ دے نبی، اللہ فرمیندا پئے، جیڑھی رائے زمین تے عمر دی ہے، اوہو فیصلہ عرش تے ساݙا ہے۔ يا أيها النبي قل لأزواجك وبناتك ونساء المؤمنين يدنين عليهن من جلابيبهن۔ انہیں کوں آکھو، اے کیا کرن؟ پردہ۔ ٻولو، کیا کرن؟ پردہ۔ کروایا کرو تساں وی پردہ۔ کروایا کرو پردہ، خاص کر مینڈھی دے موقع تے پردہ کروایا کرو، شادی دے موقع تے پردہ کروایا کرو۔ کہیں دی رشتہ دار دی شادی تے اپݨے ٻالیں دھیریں کوں بھیجو تاں انہیں کوں آکھو کوئی انہیں دے جوان آون اگر تے پردہ کر ڳیا کرو۔ اے اگر لاویں تے گھوٹ کوں آنن کنوار دے کوٹھے اچ تے ہک پاسے تھی ڳیا کرو، پردہ کروایا کرو۔ پردہ، اے کیلا ݙٹھے وے کیلا، کیلا جے تئیں پردے اچ ہے، ایکوں کوئی نقصان نہیں ݙے سڳدا۔ ایکوں پردے کے لہا سٹ، ساریاں مکھیاں کٹھیاں تھی ویسن۔ عزت کوں پردے دے بغیر کریسیں، سارے کنجر کٹھے تھی ویسن۔ پردے اچ رکھ، عورت دا معنی ہی پردہ ہے۔ اصل ڳالھ میں عمل دی کریندا پیاں۔ نبی علیہ السلام کے پچھا ڳئے، عورت اپݨے ݙیر کے پردہ کرے؟ ݙیر ڄاݨدے ہو؟ بھرا، ابے، پائے دا بھرا، خاوند دا بھرا، ݙیر کے پردہ کرے؟ میرے نبی سئیں فرمائے، ݙیر عورت واسطے موت ہے۔ کیا ہے؟ بولو، کیا ہے؟ لازمی کرے، لازمی۔ اے جیلے پتر پرنائے کرو نا، انہیں دیاں حویلیاں انج کر چھوڑیا کرو۔ روٹی بھاویں ہکی جا تے پکے، کوئی مسئلہ نہیں۔ پردے اچ رکھیا کرو سارے کوں، ہر کوئی اپݨے گھر آوے ونڄے۔ بے شک کٹھے بݨا ݙے گھر، لیکن وچ دیواراں ݙے، پردے کرا۔ اے غیرت تے عزت دی نشانی ہے۔ چار کمرے ہن، ہکا حویلی ہے، ہکو لیٹرین ہے، گڑدال چھٹا کھڑا ہے۔ او اوندی عزت کوں تکیندے، او اوندی عزت کوں تکیندے، او اوندی عزت تے تبصرے کریندے، او اوندی عزت تے تبصرے کریندے۔ بھڄائی دھاوݨ ویندی پئی ہے، ݙیر ݙیہدا ٻیٹھے۔ کئی ویلے ݙیر دھاوݨ ویندا پئے، بھڄائی ݙیہدی ٻیٹھے۔ حویلیاں علیحدہ کر۔ پردے دی جیڑھے ویلے بات آوے، صحابہ کرام کیویں عمل کریندے؟ اڄ ساݙی عزت دا مسئلہ ہے، ساݙے رولے ہن چنڳے بھلے۔ ساݙی دھی بھیݨ اگر صحیح معنی پردہ کرے، اللہ دی قسم ہے، دنیا توں جہالت ختم تھی ویسی۔ میں تے آپ تیار کروینداں تاکہ شادی تے نچے، ڈانس کرے۔ ہر کہیں کنے پردہ کرویساں، شادی تے جیڑھا کنجر مووی بھرݨ آسی، اوندے کے کوئی پردہ کائنی۔ اوکوں آہدے ونڄ، ونڄ کنے پوری دلہن دی مووی بݨاوا تے ویڈیو بݨاوا۔ اے دلہن دی ویڈیو بݨدی پئی۔ ساݙے اپݨے قصور ہن، او چاچا، ساݙے مسئلے ہن۔ شریعت پردے دا آہدی ہے۔ میں ڳالھ عمل دی کریندا پیاں، می ذہن اچ پا۔ قرآن دی آیت آ ڳئی ہے، اے میرے نبی، عمر دی ڳالھ منو چا، اڄ دے بعد پردہ فرض ہے، انہیں عورتیں کوں آکھو پردہ کیتا کرو۔ عشاء دی نماز the time آ، صحابہ اپݨے گھر ڳئن، ذالیں کوں، تریمتیں کوں، دھیریں کوں، بھیݨیں کوں سݙیے نے۔ فجر دا بھالا ہی نہیں کیتا۔ سݙیے نے، آؤ۔ اڄ تہاݙے واسطے نواں فیصلہ آئے۔ اللہ قرآن بھیڄے، نبی صلی اللہ علیہ وسلم تے جبریل چا کے آئے، عمر دی رائے آئی۔ اڄ دے بعد تساں پردہ کرݨے۔ تساں وی ذرا سکے بھتریجیں کوں آکھو، بھرا دے پتریں کوں، چاچو وݙے سارے تھی ڳئے ہو، میݙیاں دھیریں تیݙے واسطے غیر محرم ہن، لہذا اڄ دے بعد میݙے گھر نہ آیا کر، آویں تاں پہلے پردے دا آکھیا کر۔ آکھ ذرا جرات کر کے اپݨی بھیݨ دے پتریں کوں، بھݨینجیں کوں۔ آکھو، بھݨینجیو، تساں میݙی عزت ہو، میݙا ماݨ ہو، لیکن تساں جوان تھی ڳئے ہو، میݙے گھر میݙیاں دھیریں جوان ہن، شریعت دا مسئلہ ہے، ہݨ جیلے آؤ اجازت گھن کے آیا کرو، پردے دا آکھیا کرو۔ رشتہ داری ترٹدی ہے، ترٹݨ ݙے، اسلام کوں کنڈ نہ ݙے۔ مسات اے، ملیر اے، سوتر اے، ٻاہر ٻہے، گھر آوے تے پردے دا آکھے۔ اساں جو کہیں دے گھر ونڄ ٻہوں ول ساریاں انجاں پیاں ونڄن تے ہتھ ݙیندیاں پیاں ونڄن، آہدا توں ٹھیک ہئیں، آہدا توں ٹھیک ہئیں۔ کیوں بھئی؟ کیوں؟ غیر محرم کوں ہتھ کیوں؟ ساݙے اپݨے قصور ہن، اللہ دی قسم ہے، ساݙے قصور۔ انصار صحابہ عورتیں کوں آہدے پئن، کیڑھی شے دی آیت آئی ہے؟ اچا جواب ݙیو۔ پردے دی۔ کیڑھی شے دی؟ ہݨ میݙے ݙیکھو ذرا، میں ڳالھ مکیندا پیاں، ایݙے ݙیکھو۔ رات نہیں نے گزرݨ ݙتی۔ ہک عورت ٻے دو ڳئی ہے، تیݙے کے کوئی تھوڑا جیہاں ٹکڑا پئے کپڑے دا۔ او ول ٻے دو ڳئی ہے، ہاں بھئی، تیݙے کے کوئی چادر پئی ہے۔ او ٻی دو ڳئی ہے، تیݙے کے کوئی لیراں پئن۔ ݙو چار ڄݨیاں ٻہہ ڳئن، سوئی دھاڳا چا کے، تے ݙو چار ڄݨیاں کپڑے تے لیراں تے ٹکڑے ودیاں ڳلیاں۔ ساری دنیا ستی ہوئی ہئی، ساریاں دیاں عورتاں قرآن دی آیت تے عمل پیاں کریندیاں۔ سوئی دھاڳا لڳدا پئے، چادر پئی بݨدی ہے، بوچھݨ پیا بݨدے۔ ساری رات اکھیں تے کٹی نے، جڳارا کیتے نے تے چادراں بݨیاں رہ ڳن۔ انہیں آکھیا، چلو ول کریسوں، حالی ساݙی مجبوری ہے۔ کائنا کائنا چادراں بݨ ڳن۔ فجر دا جناب بلال اذان اذان پئے ݙیندے ہن فجر دی، حی علی الصلاۃ، حی علی الصلاۃ، حی علی الفلاح، حی علی الفلاح، الصلاۃ خیر من النوم۔ اے جیڑھیاں انصار عورتاں نے چادراں بݨائی ٻیٹھیاں ہن تے ٻکل مارے نے، اپݨا سر لکائے نے، اپݨا چہرہ لکائے نے، اللہ دے پاک نبی دے پچھوں مسجد نبوی اچ جماعت نال نماز پڑھݨ ویندیاں پیاں ہن۔ حضرت اماں عائشہ صدیقہ فرمیندن، اندھارا ہا، میں سنڄاݨ نہ سڳدی ہم، لیکن میں ݙٹھے جیڑھیاں آیاں ٻیٹھیاں ہن، ساریاں پردے وچ آیاں ٻیٹھیاں ہن۔ ڳالھ کیڑھی شے دی ہے؟ کیڑھی شے دی ہے؟ جیڑھی ڳالھ آوے نا، اوندے اتے عمل کرو۔ ہݨ ݙسو، نماز پڑھݨی ہے یا نہیں؟ نماز نہیں چکاوݨی ہے، سود وی نہیں کھاوݨا، دھی بھیݨ دا حق وی نہیں کھاوݨا، کہیں کوں تکلیف وی نہیں ݙیوݨی، کہیں کوں مندا وی نہیں کرݨا، کہیں دی عزت خراب وی نہیں کرݨی۔ جو اللہ دا قرآن آکھے، جو نبی دا فرمان آکھے، فوراً عمل کرو۔ اللہ اتھاں وی کامیاب کریسی، اللہ اتھاں وی۔